يا بعد الحياة الزور، المفروض ما تشتغل يا بدر. يا بعد. المفروض حنا نشغل لك وحنا نكرف لك. لا يا حي. تعبان انت يا هذا بدر. المفروض انت ما خيوت لي. يا بعد عايز لك يونسك. يا بعد الحي، اسلم ابو عيادة. قول شو بشرك. ها. اخونا بري وطاب لله. إيه لا الحمد لله اموره زينة يا بعد. عيد ان شاء الله، عيد الوجه الله يوم الله شفاه وعافاه. الله. إيه لا. يديم عليه الصحة والعافية. امين امين. والشوق إيش؟ يا سعود. ها. ما حنا شيء بالايام. يا بعد الحي، عز الله ما حنا شيء بالايام. سعود ساتر يقول وش الارنب؟ لولا ذانا. بدر ايش تبي تشغل لنا انت؟ سعود شو يقول بعد المثل الاخر؟ يقول حنا عصافير وابو زيد سدرة. السدرة امش لا درك. انه الحاجي هذا مو صدق. احنا ندري وانت بتدري. كله. ما شاء الله تبارك الله. والله يا جماعة الخير ما هو يعني زيادة ثقة ولا غرور ولا شيء من هالقبيل، ولكن أتحدى عشاق البخاري كلهم إذا كلوا نفس هالنكهة بالمطاعم. والله يا الريح تبارك الله، ويا الطعم ويا الشكل، شيء خرافي ما شاء الله تبارك الله. من ميزة القدور البخارية أنها توزع الحرارة على كل أجزاء القدر، يعني شوف الحكاك وين تحصل، حتى فوق القدر تلقى حكاك ما شاء الله تبارك الله. سامي عديل الجو، سامي عديل والله الليلة جو جو تصوير، الليلة جو جو تصوير، سامي عديل. ها؟ هذا عارفه غسقة الشبعة. الحمد لله. هذه جتك. ايش فيك؟ اي جته الحالة. يلا قدامي. شبع وفسق. يلا قدامي. يلا. ما ادري وين ابي بركب انت، ما اقدر اسوق. ما اقدر اسوق. لا تضحك. تعال لحظة، لا تركب لا تركب. ليه تضحك يوم قلت ما اقدر اسوق؟ تشمت بي، تنمر علي. عشان قلت ما اقدر اسوق تضحك. اللهم لك الحمد والشكر. شو اسمه هو؟ اسطى عاصف. لا احنا متحوفين من امس، اسطى ويا اسطى. اسطى عاصم شاورما عنده هم ما صارت. عينك ما صلت على النبي، سكرت على رجلي. حوبتي هذه. اي والله، بس لو يبيعون شاهي بس عقب الشاورما.